ڇا مسئلو آ صاحب اهي 25 هزار آيا آهن هڪڙو اهو شيخ امداد شيخ هو جي جي ٻيو سائين ايوب ڪٽبرو جي جي 25 هزار آيا آهن هڪ تان ٻوڏيا مئل ٻيو جتو ٻه ٻه هزار ڪاٽن ٿا هڪ اسان هيڏي زليخمن ۾ ٿي آيا آهيون هيڏا پاڻي بيٺا آهن ڪنهن جي پورت ڪري ڪي اسان پنهنجي پورت ڪيون ٻنهي کي چئو هي جو ٻه ٻه هزار ڪاٽن ٿا بي خطا بي گناهه 200 ڪاٽن سو ڪاٽي جا ماڻهو ماڻهو تي عوام ڪيترو آ 25 هزار وي ڇا اهي ڪو پئسا آهن. سو ماڻهو تي لک روپيا ٻه لک ٿي ويا نه. سو ماڻهو تي ٻه لک روپيا ٿي ويا بابا سو روپيو ڪاٽي ان جو حق آ باقي هاڻي ٻه ٻه هزار ته اها هن آزادي آ نه بابا اهي 25 هزار ٻيا لاء ڪاٿو ٿا اچن هڪ ته اسان کي راشڻ پاڻي به ڪونه مليو آ. صحيح صحيح گهر بر تان جا گهر بر اهي ٻڏي ويا آهن اهو ڪجهه ئي ناهي بچو گهر ڊهي ويا آهن سائين هاڻي ڪجهه اسان جي ڪو هيلپ ڪيو. غريب عوام جي. تان چوڻ جو مطلب اهي معنيٰ پئسا بند ڪرائن يعني ٻه ٻه هزار جيڪي. ها بابا اهي اسان جو مطلب آ ته اهي 2000 جيڪي ڪاٽن ٿا اهي بند ڪرائن سو روپيو ڪاٽن جتي ان ايوب جي ڪٽ بر تي به اهو دٻاء رکن اسان جي اپيل اهي ٻڌي وڃن ۽ ملان اهو شيخ امداد شيخ انهي کي به ٿورو دٻايو وڃي. اهي 2000 ٿو ڪاٽي انهي جي انهي گهر وارن جي بادشاهي آ. ڪنڌرا ايس ايڇ او يا ايس ايس پي جي اپيل ڪيو تان. بابا ڪنڌرا ايس ايڇ او الاء نالو به الاء انهي جو ڇا آهي بابا. اعجاز جسڪاڻي صاحب اعجاز جسڪاڻي. اعجاز جسڪاڻي صاحب بابا اعجاز جسڪاڻي صاحب هي ٻڌو ٿا اسان جو آواز انهي کي اپيل ڪري انهي کي ٿورو دٻاء رکو بابا 2000 هڪ هڪ ماڻهو تي ڪاٽي ٿو اهي پئسا گهڻا ٿي ويا ٻه ٻه هزار هڪ هڪ ماڻهو تي باقي غريب عوام کي ڇا تان ڏنو. اها حقيقت آهي. پيٽ جي پورت ڪيون يا گهر ٺهرايون ته آهي اسان پنهنجا هيڏا پاڻي بيٺا آهن چلهن جيترا ماڻهن جيترا پاڻي بيٺا آهن. ٺيڪ آهي دادا مهرباني وڏي مهرباني بابا اهو اسان جي اپيل اها ٻڌي وڃي ايس مٿي. ايس پي صاحب تائين آواز پهچائيندا D S P Rohri S S P Sukkur ها بابا. ايس ايڇ او ڪنڌرا اعجاز جسڪاڻي سائين تان جو آواز پهچائيندا انشاء الله تعالي اهي فوري طور تي 2000 بند ڪيا ويندا. ها بابا اهي فوري طور تي اهي 2000 بند ٿيا وڃن اسان جو سو روپيو ڪاٽن بس يا 200 ڪاٽن يا 500 ها.